আসসালামু আলাইকুম ওয়া রাহমাতুল্লাহি ওয়া বারাকাতুহু। সম্মানিত ভিউয়ার্স, দেশ ও দেশের বাইরে থেকে যারা আমার কোরআনুল কারীম শিক্ষা কোর্সটি দেখছেন, সকলকে জানাই অন্তরের অন্তঃস্থল থেকে মোবারকবাদ। গত ক্লাসে আমরা শিখেছিলাম সূরাতুল গাশিয়া এর বানান এবং রিডিং আমরা কমপ্লিট করেছিলাম। আজ আমরা সূরাতুল আ'লা এর বানান কমপ্লিট করব। তো কথা না বাড়িয়ে আমরা আমাদের মূল পড়ায় চলে যাই। أعوذ بالله من الشيطان الرجيم. سورة الأعلى مكية. بسم الله الرحمن الرحيم. سين بازبر سب بحزر بح سين بازبر سب بازر بي سبح سين جرح سبح ميم زبر ما سبح اسمه ربا زبر رب زر بربك فلم زبر كل ربك سبح اسم ربك همزة عين زبر لم زبر لا أعلى سبح اسم ربك الأعلى همزة لم زبر لم زبر لا الذي الذي خ زبر خ لم زبر لا خلق زبر ق خلق الذي خلق فزبر فسن زبر سو فسوى وكل زبر فسوى الذي خلق فسوى ولم زبر ولم زبر لا والذي يزذي والذي قفدل زبر قدل زبر دا قدر زبر قدر والذي قدر فزبر فه زبر ها فهد الخر زبر دا فهدا والذي قدر فهدى ولم زبر ولم زبر لا والذي يزذي والذي همزة خزبر أخرى زبر أخرى جيم لم زبر جل أخرج والذي أخرج ميم را زبر مرعين كذا زبر مرعى والذي أخرج المرعى فزبر فجم زبر جا فجع زبر ع فجع لم زبر لا هول تبشه فجعله غين بش غثا ألف زبر ثاء غثاء همزة دوي زبر أن غثاء فجعله غثاء همزة ح زبر أحوى وكذا زبر وأحوى فجعله غثاء أحوى سين زبر سان قف بش سنق سنق رازري همزة بش أوريو سنقريو كف زبر ك سنقريوك فزبر فلا مالف زبر لا فلا تان زبر تان سين كذا زبر سا تنسى فلا تنسى سنقرئك فلا تنسى همزة لمزة إلا ما لف زبر لا إلا ميم لف زبر ما إلا ما شين لف زبر شاء إلا ما شاء همزة لم زبر لم كر زبر الله الله بشه الله إلا ما شاء الله همزة ننزل إن زبرنا إن حول تبشه إنه يعن زبر يعلم زبر لا يعلم لم بشمل يعلم إنه يعلم الجم زبر جهر زبر جهر إنه يعلم الجهر واو زبر وامي ملف زبر ما وما يخو زبر يخفى كذا زبر فا يخفى إنه يعلم الجهر وما يخفى واو زبر وانون بشنو وانو ياسين زبر ياس وانو ياسين زر سيرو بشنو سيرو كف زبر كسيروك وانو يسيروك لم زر للياسين بشيوس لليسرى كذا زبر لليسرى ونيسرك لليسرى فزبر فذل كف زبر ذك فذك فروزر كير فذكر همزة ننزر إن ننزبرنا إن فزبر فاعن زبر عفاع تذل زبتذ إن فعت ذل كف زر ذكرى كر زبر ذكرى فذكر إن نفعت الذكرى بسم الله الرحمن الرحيم سبح اسم ربك الأعلى الذي خلق فسوى والذي قدر فهدى والذي يخرج المرعى
فجعله غثاء أحوى سنقرئك فلا تنسى إلا ما شاء الله إنه يعلم الجهر وما يخفى ونيسرك لليسرى فذكر إن نفعت الذكرى صدق الله المولان العظيم وصدق رسوله النبي الحبيب الكريم সম্মানিত ভিউয়ার্স আজ এই পর্যন্তই আগামী ক্লাস পর্যন্ত আল্লাহ পাক সকলকে ভালো রাখুক সুস্থ রাখুক সকলের সুস্বাস্থ্য কামনা করে এইখানে বিদায় নিচ্ছি ওমা আলাইনা ইল্লাল বালাগ আসসালামু আলাইকুম ওয়া রাহমাতুল্লাহি ওয়া বারাকাতুহু।